آیو آ اج خیر انسان رحمت وارو مہینو باری تعالی جے طرفا برکت وارو مہینو آیو آ اج خیر انسان رحمت وارو مہینو باری تعالی جے طرفا برکت وارو مہینو اے مومنو دیو اک بے کھے وعدایو ہر ویلے گیتڑا رمضان جا گایو ہر وقت ہر دعا ہن میں تھیے قبول ہن ماہ میں تھیو قرآن جو نزول آیو آ اج خیر انسان رحمت وارو مہینو باری تعالی جے طرفا برکت وارو مہینو آیو آ اج خیر انسان رحمت وارو مہینو باری تعالی جے طرفا برکت وارو مہینو شرائے روئی رب جے در بندا آیا آج خیر انسان رحمت وارو مہینو باری تعالی جے طرفا برکت وارو مہینو آیو آج خیر انسان رحمت وارو مہینو باری تعالی جے طرفا برکت وارو مہینو ہن ماہ میں ہکڑی آ رات پیاری ایہ رات ہزاری راتن کھاں بلاری آ لیلت القدر وڈی برکتن واری اڑ کھٹ خدا ہن میں تو بخشی ڈوہاری آیو آ اج خیر انسان رحمت وارو مہینو باری تعالی جے طرفا برکت وارو مہینو آیو آ اج خیر انسان رحمت وارو مہینو باری تعالی جے طرفا برکت وارو مہینو برکت وارو مہینو آیو آج خیر انسان رحمت وارو مہینو باری تعالی جے طرفا برکت وارو مہینو